ابا هي ته پنهنجي ڳوٺ ۾ شخصيت ڄائي آهي. هڪ ڏينهن وٺي پڇيائين مون کي چيائين اگربتي ۾ ٻلي جو ڪهڙو عضوو ٿو پوي؟ مون چيو ڇو؟ چئي ٿو پوء ٻلي جو فوٽو ڇاپيو پيو آهي مون چيو انهيء جو عضوو لڳل هوندو. عيد جي ڏينهن ويو وڳو وٺي آيو. مون پڇيومانس مون چيو هي وڳو وٺي آيو آهين جتي چيائين جتي جمعي عيد نماز ۾ کڻي ويندس. هڪ ڏينهن گانو ويٺو ڳائين، پئسي لي لو جوتي the دو، پٺاڻ مٽيو ٻه ٽي چٻڻون چٻاٽون هنيون، مون وڃي ڇڏايومانس. هڪ ڏينهن گڏهه کي سائو چشمو پارايو پيو ويو. مون پڇيومانس گڏهه کي سائو چشمو ڇو پارايو اٿئي؟ چيائين گاهه آهي ڪونه ڪو بوهو ڏيندس، گڏهه سمجهندي سائو گاهه آهي. هڪ ڏينهن محبوبا کي ٽائيم ڏنائين رات جو ٻارهين بجي. رات جو ٻارهين بجي وڃي دروازا بند ڪري، لائيٽ بند ڪري هن جي وانچ جي بتي ٻاري ڏيکاريائين چي ڏس بتي به ٻري ٿي هن جي. هڪ ڏينهن مون پڇيومانس ڀلا توکي ڏاڙهيون مڇون آهن تنهنجي ڀاء کي ڪونه آهن؟ چئي ٿو نه اهو امان تي ويو آهي.